کتگ ء۔ مرچیگیں مچی ء مول و مراد گوں حاجی یاسین و واجہ گل جان ء خاندان ء گوما یکجہتی انت کہ آ انتہائی شریفیں خانوادہ ء مردم انت، خانوادہ ء کسے لوگ انت، بلے اے بدماشی کہ بوگا انت کیچا، اے نوکیں بدماشی نہ انت، اے وقتاً پہ وقتاً سر چست کاں۔ بلے من گوشگ لوٹیں کہ اگاں کیچ ء مخلوق مرچی چو در اتکا و ما اے گپا شمے دیما ایر کئیں کہ اگاں مئے چکے یلہ نہ داتنت، او با انچو کہ مئے آل پارٹی ء کنوینر ء گوشتا کہ ما ہرچ پیمیں گامگیجی زورن۔ منی واجہاں، بانکیں گوہاراں، اے ماہی انت کہ حاجی یاسین ء، ڈاکٹر مختار ء، ڈاکٹر فاروق ء، واجہ ظریف ء و ما لہتیں سنگتاں چشیں لوگ، چشیں دفتر یلہ نہ داتا کہ مئے چکاں شما بیارے۔ ہر کسی کرا کہ رواں، آ دومی ء بندوئے دنت۔ ما زاناں کہ دروگ بندگا انت۔ بلے ما اے 1.5 ماہ گوستا اے گونڈوانی حال نیست انت۔ ما سرپد باں کہ اے گورے کسیں نہ صرف خانداناں بلکہ گوں کیچ ء مخلوق ء زیادتی اے۔ مئے مرچی مات و گوہار و چک در اتکگ انت۔ اے ہما وقت ء در کاہاں کہ انسان ء را سکی گی۔ آ لوگانی توکا آس روک انت، لیکن اے بے شرمیں زوراوریں ایشانا ادارہانا ایشانا کسی ہچ پیمیں گوشی مورا نوارت انت کہ ما کسے چے کنگا ہاں۔ مرچی بلوچ ء چک لاپتہ بوگا انت۔ بلوچ ء ہر لوگا کسے آسے روک انت، بلے کس ء را کسے پرواہ نیست انت۔ من سنگتانی گوما دستبندی کئی کہ ما اگاں ہمے پیما یک جاگہ بہ بن، ما انشاءاللہ مئے گونڈو یلہ باں و اے دھمکیانی اغوا برائے تاوان ء کہ یک سلسلہ شروع بوتا، اے کیچ ء را مارا شمارا گوں عوام ء جہد ء دارگی انت۔ آخر کروڑاں روپئی خاندان چہ کجا بیاراں؟ ایشاں کجام کستیں دزی و دازی کتا، ایشاں غریبی کتا، محنت کتا، شپ تا روچ کار کتا، و انگتا تو گشے کہ انچو کروڑ بیار۔ من سرپد بیں کہ اے پدا دگہ زیادتی و ما انتظامیہ را گوشگ لوٹیں، ما ہما ادارہاں گوشگ لوٹیں کہ ملکا چلائینگا ہاں۔ آ باید انت، انچو کہ یا واجہ یا گوشتگ ات، یا دز بباں یا دزا در بگیجاں۔ آخر اے گونڈوانا کیا برتا؟ زمین ء چیر اشتگ انت، آسمان ء پلکتگ انت، یا کسی ء کرا ہاں؟ ہر کسی کرا روے گوشی آئی ء کرا ہیں، اگر آئی ء کرا ہیں تو بیارے وجہ بدئے کہ مرچی مات گوہار مارا چمے چارگا دل نباں، ما چہ لوگاں کشتگاں۔ آخر ایشانا اے دردے پر انت۔ ایشان اگاں دردے پر مہ بوت انت، 3 3 4 4 کلومیٹر پادانی ء نیتکاں۔ من سرپد بی کہ اگاں مئے چک یلہ دیگ نہ بوتاں، گڑا مئے اے جہد آل پارٹیز بہ بیت یا دومی دگہ ادارہ بہ بنت، انجمن تاجران بہ بنت، ما آئی ء سرپد بیں کہ انجمن تاجران ہر وقت ء گوں بلوچ ء ہر جنجال ء ہمگرنچ بوتا۔ ما درسیں پولیٹیکل پارٹی گوں بلوچ ء ہر مسئلہ ء کہ ہرچی کہ مئے واک و وس بوتا، ما ہمگرنچ بوتگن۔ اے مسئلہ ء ہم ما ہمگرنچان۔ چلو مستریں مچی پرے زوتا ما سیاسی کارکناں کیچا نہ کتا۔ مارا فخر ایں وتی مات و گوہارانی سرا، چکانی سرا کہ آہاں وتی دردارا مارتا و مرچی در اتکگاں۔ ہما بروکانا اے مات و گوہاراں بچارن کہ مرچی در اتکگاں، پرچا در اتکگاں۔ بلوچی ء گوشاں، زمین ہما جاگہ سچی کہ آس پرینتگا۔ مرچی آ لوگانی توکا کہ آہانی چک برگ بوتگان، چاہے ہر کسی چک بہ بی، یاسینی بہ بی، یا گل جانی بہ بیتگا، یا دگری بہ بی، آ لوگا واب نیست، آ لوگا آرام نیست۔ من سہی ہوں آ لوگانی حالا کہ آ لوگانی توکا چی بوگا ایں۔ ما ہر دو خاندانانا، حاجی یاسین آرا، واجہ گل جان آرا، آئی خاندانا یقین دیاں کہ ما درسیں کیچ مردم گوں شما گوناں گوں، شما ہرچ کارے کہ دیئے، شما ہرچ گپے کہ جنے، ما انشاءاللہ حاضر باں و ما یک برے پدا تمامیں پارٹیانی، شمے مخلوقانی، وتی مات گوار و چکانی کسے منتوار اوں کہ آہاں مرچی سرکار ءَ را اے پیغام دات و ما اپیل کئی کہ اگاں مئے گونڈوانا آہانا رہا بازیاب کنگ نہ بوت، گڑا ما ہرچ عملے کہ مئے آل پارٹیز یا ادے دگہ دگہ انجمن زورن، آ یا ما دیما براں و اے زندگیں قومانی نشانی انت کہ ما زندگیں قومے آں، بلوچ بلوچے، بلوچ قومے، بلوچ راجے، بلوچ سرزمین ءِ واجہ انت، بلوچ سرزمین ءِ وسائلانی واجہ انت۔ اگاں تا بلوچ ہست انت، وتی راجی جہدا یلہ نہ دنت۔ بلوچ زندہ باد، بلوچستان زندہ باد۔ حسیب و کسے شاہنواز سارا بازیاب کنگ بہ بی۔ شمئے مہربانی۔